کتنا نامراد۔ ہیں؟ کتنا نامراد۔ کتنا نامراد ہے، میں پیو کوں بھڄیساں، سائیکل چھک ویسی۔ لعنت ہے منہ کوں نامراد آ۔ گونا نامراد، پھٻڑ دے منہ والا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سݨاؤ، خیر ہے، ٹھیک ٹھاک؟ امید کرنا میرے سارے دوست ٹھیک ہون۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مقابلہ 360۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل تے ݙے تے آل کر چھوڑو۔ دوستو، تہاݙے واسطے محنت کرݨے، تہاݙے واسطے ویڈیو بݨاوݨے، تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ سرائیکی دی شان، ضلع ملتان۔ جیوے پاکستان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ دعا الحمدللہ ٹھیک۔ بھائی جان، ہک بوتل ݙے ݙیوو۔ ہک منٹ۔ اے گھنو سائیں۔ بھائی جان، بوتل تاں تساں چا آئے وے، تے میں بھل ڳیا، بوتل وݙی گھنݨی ہے، چھوٹی گھنݨی ہے۔ اچھا۔ ہاں۔ چلو پتہ کیتی آؤ۔ میں ولا آندا پیا، پچھی آواں۔ ٹھیک ہے۔ آ ویندے جی میں بوتل گھنݨ، نہ پتہ نہ کجا۔ پچھ تے آوے جو کیڑھی اوکوں ضرورت ہے۔ ہاں سائیں، وݙی بوتل ݙے ݙیوو۔ وݙی بوتل؟ جی ہاں۔ اے دکان تہاݙی ہے، اتھاں نوکر کھڑے وے؟ اپݨی دکان ہے۔ ماشاءاللہ، دکان ماشاءاللہ ٹائٹ ہے۔ الحمدللہ۔ ہر شے ملدی ہے یار۔ جیڑھی شے آکھسو، اوہا شے تہاکوں ملسی۔ گھڑی مل ونڄے؟ اے گھڑی والی دکان نہیں سائیں، سپر سٹور ہے۔ وقت؟ وقت کیا؟ وقت ملدے؟ سپر سٹور ہے، کیا نہیں کردا پئے تیکوں؟ اے گھنٹہ شنٹہ 1 منٹ کیا نہیں ملدا؟ یار، تیری بوتل چائی آواں۔ ہاں، بوتل لے لو، جلدی کرائے۔ آؤ جی، تہاݙی بوتل آ ڳئی ہے۔ بھائی، ڳالھ سݨدے وے؟ ہاں۔ اے میں پچھݨ بھل ڳیا بھئی، بوتل گھنݨی کیڑھی ہئی؟ کوک گھنݨی ہئی، سپرائٹ گھنݨی ہئی؟ او یار۔ اے تاں ڈیو ہے۔ پچھیا جلدی آ۔ ایویں کھڑی، میں آندا پیاں۔ بند نہ کر ونڄیں۔ نہیں بند نہیں دکان، میں پچھا۔ کہ بھولے پتہ نہیں آیا، نامراد رکشے دے منہ والا۔ دکان ساݙی سپر سٹور ہے۔ گھنٹے تے ٹائم گھنݨ آیا ودے۔ آؤ سائیں۔ آ ڳئے وے۔ اے سائیں، بگ ایپل ݙے ݙیوو۔ Big apple? جی ہاں۔ اچھا، میں چائی آواں۔ آؤ سائیں، تہاݙی بگ ایپل آ ڳئی ہے۔ اے سائیں، پکھا کیوں بند کیتی کھڑے وے؟ سردیاں۔ بھائی، ڳالھ سݨدے وے؟ ہاں۔ اے میں پچھݨ بھل ڳیا بھئی، اے شوگر فری گھنݨی ہے یا اے بھی گھنݨی ہے؟ یار، میکوں توں کیوں تنگ کرنا پئیں؟ او یار، میں سودا گھندا۔ جلدی پچھ تے آ۔ پتہ پاڳل ہے، کون ہے نامراد گونا؟ ویندا پئے میکوں، 10 منٹ لا تے میں ہک شے گھندا تے گھندا نہیں، واپس ویندا پیا۔ او سائیں ݙیو۔ ہاں، پچھیا وے؟ پچھیا سئیں۔ اے بغیر شوگر والی گھنݨی ہے۔ بغیر شوگر والی؟ جی ہاں۔ جی ہاں۔ اے سئیں شوگر فری۔ ہیں سئیں، ہک منٹ، ہک منٹ۔ میں اے پچھݨ بھل ڳیا، ٹھڈی گھنݨی ہے گرم؟ او یار توں ونڄ پچھ تے جلدی آ۔ کاوڑ کیوں کریندا پئیں؟ ݙیکھ کتنی دفعہ میکوں توں بوتلاں چوائی کھڑے ہیں، گھندا نہیں پیا، ول کاوڑ تے توں ڳالھ کرے نہیں۔ آرام کر کھڑ۔ جلدی پچھ تے آ۔ میں جلدی آندا پیا۔ کھڑی تھی۔ آ کھڑا، ونڄ۔ اکھیں ݙیکھ جیویں انڈھے ہوون۔ ونڄ نامرادا، ونڄ ہاں۔ نامراد پتہ نہیں کتھوں آونے۔ خدا خراب کرے، میکوں تاں پریشان کر ݙتے، میں سامان چاوݨ کے رہنا بھل وینا میکوں۔ نامراد ہینڈل دے منہ والا۔ ویسے ہی ݙیو، ݙیو۔ ہاں، ٹھڈی گرم؟ ٹھڈی ݙے ݙیو۔ ویسے ہی ہک منٹ، ہک منٹ۔ میں اے کہیں پچھیا، شاپر اچ پا تے آوݨی ہے یا ایویں؟ او یار توں میں کیوں تنگ کرنا پئی توں؟ یار میں پچھݨ بھل ڳیا تاں ول۔ جلدی پچھ تے آ۔ کاوڑیا کیوں کھڑی؟ یار اے ݙیکھ ہم تھی کجھ گھندا نہیں، وینے پیا، آنا پئی، وینا پئی، بس ایہو کجھ۔ اے گھندا تاں کھڑا۔ جلدی پچھ آ۔ ہک رکھ، میں آنا پیا۔ آ ونڄ۔ نامراد ہکو گاہک میکوں لڑ ڳیا، نامراد سویرے نور حضور دے ویلے کوں آ کے بے سہتا۔ پمپ دی شکل والا۔ سامان ہی میکوں بھل ویندے، میں کتھوں دا کتھاں رکھے نہ کھڑا۔ ہݨ آیا تاں میں نہ گون بھنیساں۔ نامراد ہݨ آیا تاں انہاں ہک ہکڑی کریساں۔ میکوں پریشان کر ݙتے سی۔ ویسے ہی ݙیو۔ شاپر پا ݙیو۔ کتنے دی ہے؟ 100 روپے دی۔ اے گھنو۔ شاپر میں اپݨے سوا ݙتی۔ جیڑھی بوتل ہے، او جیڑھا شاپر پیا، تیکوں پا ݙیواں وچ۔ نامراد شاپر دے منہ والا۔ نامراد گاہک آیا ودن اڄ کل دے۔ نہ میں 100 روپے دا سودا گھندے تے میکوں ݙیڈھ گھنٹہ ظہیر کیتے سی۔ حقے دے منہ والا۔ اے گھنو سئیں۔ مہمان ساݙے ڳئے، اساں نہیں گھندے۔ میں کہیا میں تاں دکان بند کر تے بھڄ ونڄاں، میں ہی کول سائیکل تے بھڄدا آیاں۔ نامراد جیڑھے توں ہزار چکر ماری، شاپر جو ہے نہ ہووے، میرے کوں فلانی ہووے، میرے کوں فلانی ہووے۔ مہمان بچدے ہن؟ مہمان ٻاہروں تے ہن تاں میں کہیا متاں ول نہ پی ونڄے۔ تیرے آوݨ جاوݨ کوں ݙیکھ تے چھوہر ڳئے۔ ڳالھ تیری وی ٹھیک ہے، میرے کوں بھائی تاں پیسے ݙیو۔ اے بوتل چا ونڄ، میرے کوں تنگ کیتے۔ ایکوں چا ونڄ۔ بس سردی بلا ہے، میں کیا نہیں پینا۔ اے شوگر فری شوگر، اے میرے کوں ہزاراں بوتلاں چوائی، چار گاہک میرے واپس ڳئے پئے۔ میرے کوں بوتل دی بیماری ہے۔ میرے کوں کوئی پتہ نہیں، اپݨی چا تے بھڄ ونڄ۔ نامراد آ۔ او یار، اڳے میں 1.5 لیٹر بوتل پیتم، ڈاکٹر کنے چیک کروامی، او آکھے یکی بوتل ہے، رڳے اچ بوتل کھڑی ہے، خون کائنا ہئی۔ او چل ونڄ، ونڄ، ونڄ۔ اے بوتل چا تے ونڄ، اے گھن۔ ونڄ۔ یار۔ نامراد آ، تنگ کرے نہ پئی۔ میرے گاہک کھڑے، نکل ونڄ۔ یار، اے کیڑھا طریقہ ہے؟ میرے کوں واپس ݙے بس۔ کیا واپس تیکوں ݙیواں میں؟ پیسے۔ تے ہݨ پیسے ݙیواں؟ جی ہاں۔ یار، میکوں توں اتنی ٹائم ضائع کروائی، بوتلاں چوائی، تے ہݨ تیکوں پیسے ݙیواں؟ اے آپ پی وچا۔ ونڄ، ونڄ، ونڄ۔ ونڄ، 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 ونڄ۔ ونڄ، بوتل کیا نہیں، پیسے کیا نہیں، نکل ونڄ۔ آرام کر تے توں پیسے ݙے میکوں۔ نہیں، نہیں۔ میں نال مرے نہیں۔ نکل ونڄ، نامراد آ۔ چل ونڄ۔ آرام کر تے توں پیسے ݙے، میں گھن تے ویساں۔ سائیکل ہی کائنی، نکل ونڄ۔ نہیں چاہندی کوں رکھ۔ میں ہتھ ونڄ نامراد آ، کہ بوتل کائنی کیتا، میرے چھی گاہک واپس ول ڳئے۔ چل نکل ونڄ۔ نامراد آ، کھڑ تے تمیز ہے۔ نکل ونڄ نامراد آ۔ نکل نا۔ نکل نامراد آ، میں پیو کوں بھیڄیساں سائیکل چھک ویسی۔ لعنت ہے منہ کوں نامراد آ۔ گونا نامراد، فبر دے منہ والا۔ عمر ساری۔ نامراد دکاندار ہئی۔ رستہ بھلوا ݙتس ماریسی۔ چلو سردی بلا ہئی۔ رومالا تاں آ ڳئے، گنج ٹھریا ودا رہنا ہئی۔ نامراد، گونا نامراد، سائیکل ہی کھڑا ڳئے، نحوس توں نامراد۔ بوتل گھنݨ نامراد۔ اندھا کراڑ۔